ہک غزل نکا جیہاں کلام ہے اور بھائی جان دی فرمائش وی ہے۔ ہاں۔ تیکوں آکھیا نہ ہم، اڄ کہیں تے نہ اعتبار کر۔ ہݨ ٹھیک تھئی، برباد تھئی، پھاسی آوی، ول پیار کر۔ تیکوں آکھیا نہ ہم، اڄ کہیں تے نہ اعتبار کر۔ ہݨ ٹھیک تھئی، برباد تھئی، پھاسی آوی، ول پیار کر۔ آکھیا نہ ہم چندری چٻل، نئیں ریت دے بݨدے محل، نہ پیار دا پا ڳیڑ ڳل۔ آکھیا نہ ہم چندری چٻل، نئیں ریت دے بݨدے محل، نہ پیار دا پا ڳیڑ ڳل۔ جتھاں کھڑیں پچھتے ول، اڳتوں نہ ودھ، اتھوں نہ ہل۔ جتنا روکیوم ہتھیں دی مل، کجھ نہ منیو پھوتݨ تڑل، جھجدا نہ ہاوی جنگل جبل، توڑے ہئی گرمی اٹل۔ پیروں راݨی بھڄ پیو تھل، سڑ ماس ڳئے ڳئے پیر جل۔ دردیں ݙٹھی تیݙی شکل، آکھݨ لڳے ہک ٻئے کوں ول، اے ہیوے او بے مثال، جیندا تھیا ہا ذکر کل۔ واہ، واہ، یار، تاڑی تاں مارو یار۔ دردیں ݙٹھی تیݙی شکل، آکھݨ لڳے ہک ٻئے کوں ول، اے ہیوے او بے مثال، جیندا تھیا ہا ذکر کل۔ ہݨ ایویں کرو ونڄو سارے رل، گھنو ادھیڑ ایندی کل، کتھ ہے امن کتھ ہے پھنل۔ آ رلیاں ہنی ڳالھیں میݙیاں، آ عشق دا اقرار کر۔ ہݨ ٹھیک تھئی، برباد تھئی، پھاسی آوی، ول پیار کر۔ واہ، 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 واہ۔